كريستيانو رونالدو. رونالدو والمواجهة المتكررة ضد جيجي بوفون. رونالدو بوفون، avantage advantage كريستيانو. مواجهاتهم 4 حقق فيها رونالدو 5 أهداف من 6 تسديدات على مرمى جيجي بوفون. يعني بلغة أخرى واخذ عليه برشا كريستيانو رونالدو، كل ما يلعب رونالدو بوفون، بوفون ما يلقاش روحه. وانا قلت ما فماش رونالدو، ما فماش حفلة، ما فماش الريال، ما فماش Champions. رونالدو يقرب، كرة جول، كرة جول، كارفاخال، رونالدو جول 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 جول. متعود دايما، ضربهم مدريد، ضربه كريستيانو رونالدو. انا ما قلت في البدايات انه رونالدو واخد برشا عن جيجي بوفون. هذا الدون صاروخ ماديرا، golazo del merengue. 1-0 رونالدو، اول شوط عليه حطها له، سابع شوطه في 5 ماتش حط له 6 في الشبكة. مش ممكن، مش ممكن على تجرؤك على ال number 1 يا number 1، number 1 الحراس جيجي، number 1 الملاعبيه ال goleadores كريستيانو رونالدو. رونالدو مرة أخرى يصطاد في الأرقام ازدياد، يكسر الأرقام كسر، يعذب في الأرقام، يعذب les records، يا معذب الأرقام يا كريستيانو، يا معذب الملايين. في الله الله يا رونالدو يا قاهرهم، القاهر يقهر، وبوفون اللي قهر آلاف المهاجمين في مشواره يقهر رونالدو في 5 هدف ليه في مرمى تشيجي، والسادس كان قريب، والثالث من كريستيانو رونالدو في الكاتر كي، الكي والري، الري رونالدو. فجروا البوفون واليوفي، doublette di كريستيانو رونالدو. 3 مدريد، 3 مدريد، مدريد والليلة عيد، 5 والخميس عليكم، الليلة رونالدو يساهيكم، 5 والخميس عليكم، كريستيانو الليلة يساهيكم. ايش باش تشد يا بوفون؟ تمشي له يمين يجيك يسار، تتحرك يسار يتكلم من اليمين. الله يا رونالدو يا البرتغاز. بوفون لا يصد ولا يرد في 5 مواجهة سجل فيه 7 أهداف. نعم يا معذب بوفون أنت يا كريستيانو. ما فماش رونالدو، ما فماش حفلة، ما فماش ريال، ما فماش Champions. هذه عودوها، هذه يحفظوها عن ظهر قلب. بدون رونالدو no party، وبدون Champions أو بدون ريال ما فماش Champions. هذا الدون صاروخ ماديرا، golazo del merengue. رونالدو في نهاية الكبرى يسجل ويا كاتب التاريخ.